سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. هيڏي ٻڌو، ابراهيم عليه السلام کي هيون ٻه گهر واريون. گهڻيون؟ ٻه. هڪڙي بي بي سارا، ٻي بي بي هاجره. سبحان الله چئو. سبحان الله. سارا ابراهيم عليه السلام جي خاندان مان چاچي جي نياڻي سئوٽ هئي. سبحان الله. هاجره ڌاري هئي ۽ ٻانهي ٿي آئي هئي. ٻانهي به ڪنهن جي؟ سارا جي. سبحان الله. ڪنهن جي ٻانهي ٿي آئي؟ حضرت سارا جي. هڪڙي رستي ۾ ابراهيم سارا گڏ پيا اچن. ظالم بادشاهه کي چغلي لڳي. هڪڙو نوجوان حسين آ، ان سان نوجوان عورت آ. ان جلدي حڪم ڪيو ته ان کي منهنجي حوالي ڪيو. منهنجي ابراهيم عليه السلام کي ڌار واڙي ڇڏيائون. بي بي سارا ظالم پنهنجي ڪمري ۾ گهرائي. سارا رب العالمين جي دربار ۾ هٿڙا کنيا، او منهنجا مولا مان تنهنجي خليل جي امانت آهيان. سبحان الله سبحان الله. هن ظالم کان مون کي بچائجان. ظالم جو اڳتي هٿ وڌايو. بري نيت سان سارا جي دعا قبول ٿي وئي. اهو ظالم بيهوش ٿي تخت تان هيٺ ڪري پيو. غش ٿي ويو. وزير آيا، هٿ پير مهٽيائون. هوش ۾ آيو. چيائين، ڪڍو هن کي ڪڍو. هي جن آ الائي ڇا. هن مون تي اثر ڪيو آ جو مان بيهوش ٿي ويو آهيان. ماڻهن چيو، جن ناهي الله جي نبيء جو ننگ آ. الله جي نبيء جي گهر واري آ. صالح عورت آ. تو بري نيت ڪئي آ. نتيجي ۾ توکي نقصان پيو آ. ان چيو، مون کي معاف ڪجان، مون کي دعا ڪجان، مان تنهنجي عزت کي ڪونه ٿو ويجهو اچان. هاڻي منهنجي هڪڙي ٻي به خدمت قبول ڪر. هي منهنجي هاجره منهنجي ٻانهي آ، ڏاڍي سهڻي آ، ڏاڍي حسين و جميل آ، سڀني ٻانهن مان مون کي پياري آ. اها ٻانهي سارا مان تنهنجي حوالي ٿو ڪيان، هن کي پاڻ سان وٺي وڃ. هاجره کي وٺي ٻاهر ابراهيم عليه السلام وٽ آئي. سارا چيو ته هيء مون کي ملي آ، پر مان توکي ٿو ڏيان. حضرت ابراهيم چيو ته مان هن کي آزاد ڪري هن سان نڪاح ٿو ڪيان. سبحان الله سبحان الله. اڳ ۾ سارا، هاڻي وري هاجره. پورا ٿي ويو. اڳ ۾ نڪاح ۾ ڪهڙي آ بي بي؟ سارا. ٻئي نمبر تي نڪاح ۾ ڪهڙي آئي بي بي؟ هاجره. هاڻي اڳي ته هئي ٻانهي، هاڻي ٿي پئي پهاج. پهاج سمجهو ٿا؟ ها سائين. جنهن جي گهر ۾. ٻي مائي اچي. ٻي مائي اچي. مرد ڪو هوندو جو انصاف ڪندو، جهڙي تهڙي جي جاء ناهي. بيشڪ. آهي يا نه ادا؟ صحيح آهي. هڪڙي ويچارڙي پئي سڄو ڏينهن ڪاٺيون ڪندي، گاهه ڪندي، هڪڙي وري پلنگ تي ويٺي هوندي. الله جو محبوب فرمائي ٿو، قيامت جي ڏهاڙي اهڙو ماڻهو اٿندو ته هن کي اڌ رنگو ٿيل هوندو، ٻانهن سڪل، ٽنگ سڪل، واڇ ڦريل، اک ٽيڙي. الله پاڪ ظاهر ڪندو ته هي اهو ماڻهو آهي جيڪو ٻن زالن جي وچ تي انصاف نه ڪندو هو. سبحان الله. چار شاديون جائز هن پر ان صورت ۾ جائز هن، فَإِن لَّمْ تَعْدِلُوا فَوَاحِدَةً الله جو قرآن فرمائي ٿو، عدالت نه ٿا ڪيو، انصاف نه ٿا ڪيو ته پوء هڪڙي آ، چئن جي اجازت ناهي، چار تڏهين هجن جڏهين چئني کي هڪ جهڙو، جهڙو سينڊل هن جو آڻ تهڙو هن جو آڻ، جهڙو ڪپڙن جو وڳو هن جو تهڙو هن جو، جهڙي گهر ۾ ڊوٽي هن تي تهڙي هن تي، ٻه گهر واريون هن ٻه ڪمرا ٺاهه، هڪڙي رات ڌار هڪڙي سان گذار، ٻي رات ٻي سان ڌار گذار، هڪڙي ڪمري ۾ ٻنهي کي گڏ رهائڻ به گناهه آ، شريعت ۾ منع آ، اهو انصاف جيڪڏهن ڪو ڪري ته پوء ڀلي ٻه شاديون ڪري، ٽي ڪري ٽي ڪمرا ٺاهي، چار ڪري چار ڪمرا ٺاهي، الله پاڪ جي ذات بابرڪات شل اسان جي مسلمانن کي انصاف جي توفيق نصيب فرمائي. آمين آمين. ۽ پهاڄ پي جو ساڙ به خدا پيو بچائي. توبه سائين توبه. ساران به پوڙهي ٿي وئي، هاجران به پوڙهي ٿي وئي. قدرت منهنجي خدا جي ٻنهي کي پيريء ۾. ساران کي الله پاڪ اسحاق پٽ ڏنو، نبي چئو سبحان الله. هاجران کي الله پاڪ پيريء ۾ پٽ ڏنو حضرت اسماعيل. سبحان الله. قصو گهڻو آ پر مان اصل مطلب واري ڳالهه ڪيان. سڄو ته سج لهي ويندو. ٽپهري به ڪانه ٿيندي. دوستو عزيزو مسلمان ڀائرو مطلب جي ڳالهه. اسماعيل عليه السلام وڏو ٿيو. اسحاق عليه السلام وڏو ٿيو. هڪڙو ساران جو ٻيو هاجران جو. پر هاڻي انهي وچ ۾ جڏهن اسماعيل جوان ٿيو آ، وڏو ٿيو آ ته هاجران گذاري وئي، ساران جيئري آ. سبحان الله. منهنجا پيارا دوست عزيز جڏهن حضرت اسحاق عليه السلام جوان ٿيو ان کي شادي ٿي ان کي پٽڙا ڄاوا. هڪڙي جو نالو رکيائين، چئو سبحان الله. سبحان الله. اسحاق عليه السلام کي پٽ ڄائو، ان جو هڪڙي جو نالو رکيائين حضرت يعقوب عليه السلام. سبحان الله. ٻئي جو نالو رکيائين عيسو، عين، يي، صاد، واو، عيسو رضي الله تعالٰي عنه، اهي ٻئي پوٽا ابراهيم عليه السلام جا، پر هاجران جا نه، ساران جا. سبحان الله. جاڳو ٿا الائي ننڊ اٿو. ڇو ته اسحاق ساران جو، اسحاق ابراهيم جو، ساران ۽ ابراهيم جو پٽ اسحاق، ان اسحاق کي منهنجا ادا پٽ ڄائو يعقوب ۽ عيسو. وري هيڏانهن حضرت اسماعيل کي پٽ ڄائو، اهو وري پوٽو ڪنهن جو بي بي هاجران جو، هاجران ۽ ابراهيم جو پوٽو، پٽ اسماعيل جو، ان جو نالو رکيائين قيدار. ڇا نالو رکيائين؟ قيدار. قيدار، قاف وڏو، يي، دال، الف ۽ ري. ڇا نالو رکيس جو قيدار. چئو چئو ڇا؟ قيدار. الله وارن جا نالا ياد ڪندو فائدو اٿو. سبحان الله. ابراهيم عليه السلام ان وقت ۾ زنده آ، پوڙهو آ، ضعيف آ، رستي سان گهر مان اچي پيو، حضرت قيدار ڀڄندو آيو، يعني اسماعيل جو پٽ، بي بي هاجره جو پوٽو، حضرت ابراهيم جو پوٽو، ڏاڏا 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 ڪندو ڀڄندو آيو، حضرت ابراهيم قيدار کي ڀاڪر پاتو، ڀاڪر پائي چميون ڏنيون، چميون ڏئي ڪلهي تي ويهاريائين، ائين ڪلهي تي ويهاريائين جيئن مون کي هي ٽوال پيو آ، هڪڙي ٽنگ هيڏي ته ٻي ٽنگ هيڏي، هاڻي پوٽو هن ڪڇ تي، ٽيون پوٽو ڪلهي تي، پر هي ڪڇن وارا پوٽا، ساران جا پوٽا ها، ڪلهي وارو پوٽو، هاجران وارو پوٽو هو، جيئن جو ابراهيم گهر ۾ آيو، بي بي ساران زنده آ، ڏسي چوي ٿي ابراهيم هي ڇا؟ چيائين ڇا آهي؟ چيائين منهنجن پوٽن تي، جاڳو ٿا؟ ها سائين. منهنجن پوٽن جي مٿن تي ڪيدار جا پير. ادا جيڪو ڪلهي تي هو نه، ان جا پير هيٺ ها نه، هڪڙو پير ان جو ڪيدار جو يعقوب جي مٿي تي. وري ٻيو قيدار جو پير حضرت عيسو جي مٿي تي ۽ ٻئي ڪلهي ۾ ڪڇن ۾، هو ڪلهي تي ته هوء ڏاڏي هئي نه ۽ وري پهاڄپو به هو. ٿورڙو ڪاوڙ ۾ چيائين، هي ابراهيم ڇاهي؟ هي ڇا ڪيو ٿي؟ منهنجا پوٽا هيٺ، هاجره جو پوٽو مٿي ۽ منهنجن پوٽن جي مٿي تي قيدار جا پير، اهو ڇو هي؟ ابراهيم عليه السلام بيهي ٿو چوي، اي بي بي سارا! توکي خبر ڪانهي، هن قيدار جي پيشانيء ۾ محمد جو نور آ، هن محمد جي صدقي تنهنجي پوٽن تي قيامت تائين محمد جا قدم هوندا. سبحان الله سبحان الله سبحان الله. او ها او سارا! خيال نه ڪجان، ائين نه چئجان ته ڇو هن قيدار جا پير هنن جي مٿي تي آهن. ايندا انهي جي ڪري جو هن جي قيدار جي نسل مان منهنجو محمد عربي ايندو. سبحان الله.